اسراهای ناتکرار آوازی فورم و موسیقی گوشنواز دمیربک اولیموف عالمیان را از صنعت والای این سراینده مشهور نموده بود. متاسفانه حافظ شناخته استراد تاجیک دمیربک اولیموف صبح سنه 5 فوریه سال جاری بر اثر یک صدمه نقلیاتی از عالم درگذشت. بنا به اطلاع دسترس گردیده حادثه ناخوش شب 5 فوریه در راه ماشینگرد باغ ملی ناحیه باباجان غفورов شاهراه سامغار خوجند رخ داده است. واسطه نقلیات تحت اداره دمیربک اولیموف بود. او از عهده اداره نقلیات نبرآمده از راه چپه می‌گردد و راننده با جراحت‌های وزنی در جای حادثه به هلاکت رسیده است. وای شما به تبسم کنیم وای شما به تبسم کنیم وای جان و دلم دمیر جان وای دمیر جان من بردم دمیر جان وای قدر تو تبسم کنیم وای سازی بزه بد و افت مرد وای قدر قامت و افت مرد وای دمیر جانی یکم و یگانم دمیربک اولیم برای من همکار و همکسب نیست بلکه دوستی نزدیکی من است. امروز ما در این خانه که قرار داریم من در این خانه یک چند مرتبه بودم. یکی از چوگم به فکر شخصی من امروز یکی از روزهای بدبخت ترین است. هم برای صنعت تاجیک و شخصا برای من زیرا که نفر دوستی اویلوی من بودم. و بسیار اندوهگین هستم وقتی که این صبح برای من گفتن من در دوشنبه بودم و این زمان آمدم هیچ باوری هم تو آمدن تو حال نآمده ایستاده است که چون حالت شده است. خدا جایشان را جنت کند. امروز از راستی یک سخنم کردنی به دل آدم نمی‌آید که برادری با دادری با هنرمند ناتکرار دمیربک اولیموف بندگی رو با جا آوردن. از راستی نسبت دمیر جان همه اهل هنر میدونن که چنین خاکسار بود، انسان خوب بود و دین باور کنید امید ساعت 12 که امید بود که با هم بودیم صحبت ها کردیم. این یک تلفات است برای فرهنگ ملت. دیگه سخن کردن نمیتونم. راحتان شد باشد دادر عزیز دمیربک اولیم. باید گفت که دمیربک اولیموف سنه 20 مارس سال 1989 در ناحیه دیوشتیچ در اویله سراینده باتورجان اولیموف به دنیا آمده. پس از ختم مکتب میانه سالهای 2004-2008 کالج صنعتی به نام صادرخان حافظ شهر خوجند را ختم کرده است. فعالیت ایجادی خویش را او از سال 2009 آغاز کرد. دمیربک اولیموف گرچند جوان باشد هم لیک صدای خیلی هم مرغوله‌دار داشت و در بین خلق زود شهرت پیدا کرد. مخصوصاً بعد اجرای سرود زلفان میده در چکامه گیسو و بعداً مورگی جان بچه خوله دوئت با سراینده نامی نگین امانقولова باز هم شهرتش را زیادتر گردانید. او از کمیافترین سرایندگان جوان بود که هم در ژانر استراده و هم در شش مقام مهارت اجرای والا داشت. پیش از آن ساعت که خاکت را دهد دوران به باد از بینایی هستی خود گرد میباید کشید. امروز ما از بین خود یکی از حافظان بهترین دادر عزیزی بهترین شاگردی بهترین دمیربک اولیموف رو به خانه آخرت گسیل کرده ایستادیم. صد افسوس دمیربک اولو خیلی جوان بود، نقش‌های زیاد داشت. خود دین تقریبا همین ساعت‌های ابدی همراه دمیربک هم صحبت بودیم. نقش‌های درباره کنسرت آینده‌اش گفت که استاد سرتوی هم علاقه به سر شدگی من میرم چیزهای روزی کنسرت انیق میکنیم گفتگی بود. دینگی گپیم خیلی که خیلی از اصل اجل رهایی نبوده است. خصلتی خیلی خوب داشت. یکم گپی نیش نبود. گرچند که تا به درجهش مشهور بود تمام دنیا میشناسد گویم میدانیم. دادر عزیز شاگرد عزیز الوداع.
شخصا برای من بسیار روزی وزنین است، چون یکی از خویشاوندان نزدیکم رو از دست دادم و این خویشاوند نزدیک من یک هنرمند بسیار خوب بود. هنرمندی بود که در فضای هنر تاجیک درخشان بود، اما خیلی بر وقت طلوع کرد، غروب کرد، خیلی بر وقت غروب کرد و این غروبش دلهای ما رو پاره کرد. یک انسان نیک بود، بسیار بچه خاکسار بود، بسیار بچه دیده درو بود. دوستیش، صمیمیتش، رفاقتش، محبتش، صداقتش همش پاک بود. افسوس که خیال یافتن بسیار دشوار است. با دلی بسیار جگرخو الوداع میگم. روح روانش شاد بود. дамирбек олимов ҳамчун сарояндаи ансамбли давлатии садои суғд дар муассисаи давлатӣ ба номи абу абдуллоҳи рӯдакӣ кору фаъолият дошт. ҳамзамон солҳои охир дар ансамбли шашмақомхонони нури хоҷа низ кор мекард. дамирбек олимов бо унвони сарисинагии алочии фарҳанги ҷумҳурии тоҷикистон қадрдонӣ шудааст. оиладор, соҳиби 3 фарзанд буд. дамирбек олимов бисёр як шахсияти ҳамчун инсон шахсияти бисёр самимӣ буд. бачахеле ки медонед бисёр ҳунарманди мутакрор аст ва худ ҳам эҷод мекард ва мо ҳам ҳамсоя ҳам будем. бисёр вақт во мехӯрдем, хона мешитем. уман як инсоне буд ки инсони бисёр самимӣ, дар қалбаш ягон зарра ягон кинаву адовату ягон зарра чирк набуд. бисёр як одами самимӣ буд. این برای ما، برای همه دوستان، برای اهل اویلش، برای همه هنرمندان و برای تمام دوستدارانش یک تلفاتی بزرگ است و دعا میکنم که دادر عزیز خداوند جاش جنت الفردوس قرار داده باشد و خداوند به تمام اهل خانواده‌اش، پدر و مادرش، زوجه‌اش، فرزندانش، خویشتبارانش و به تمام هنرمندان صبر جمیل. الوداع، الوداع دادر عزیزم، الوداع، دیدار در قیامت. درباره خصلت‌های дамирбек олимов سخن کنیم بسیار است. این شخص، این هنرمند خیلی هنرمندی پر تجربه، هنرمندی که استعداد بلند، هنرمندی که افتخار هم ملت و هم وطن عزیز، هم برای همه مخلصان امروز جای خود را گرفته بود. جای خود را از جنت گرداند دادر عزیزم. الوداع، الوداع، الوداع. امروز ما خیلی غمگین هستیم چون که در تمام جمهوری تاجیکستان ماتم گویمان خطا نمی کنیم، چون که دوست و برادر عزیز ما امروز дамирбек این عالم را پدرود گفت. با дамирбек یک چند سال ها ما همگپ هستیم، یک جای آش میخوردیم، جوره بودیم. امروز خیلی گپ زنی هم مشکل، باور کنید. من به اهل خانواده дамирбек صبر جمیل خواهم. маросими видо ва ҷанозаи ин ҳунарманди шинохта дар зодгоҳаш ноҳияи деваштеҷ бо аҳли ҳунар, устодон, наздикону пайвандони марҳум баргузор гардид. раиси ноҳияи деваштеҷ ба сухан баромада қайд кард ки дамирбек олимов аз зумраи ҷавононе ба шумор мерафт ки ифтихори ноҳия ва махсусан ҷавонон буд. дамирбек олимов ифтихори ноҳияи деваштеҷ буда боиси сарфарозӣ мебошад ки ӯ фаъолияти эҷодии худро аз худи ноҳия оғоз намуда то ба дараҷаи сатҳи ҷумҳуравӣ ва берун аз он шӯҳратманд гардид. маврид ба қайд аст ки дамирбек олимов дар тамоми чорабиниҳои фарҳангии сатҳи ноҳиявӣ фаъолона иштирок намуда
گلی سری ثبت چاربینی ها بود. تمام ساکنان ناحیه از خلد تا کلان او را دوست می داشتند و او با تمام جوانان ناحیه نمونه عبرت بود. дар митинги моттамии шодравон Дамирбек Олимов собиқадорону кормандони аҳли фарҳанги вилоят, дӯстону ҳамкасбон ва пайвандонаш иштирок доштанд. қайд гардид ки имрӯз марги ин ҷавони боистеъдоду зиндаёд на балки барои аҳли оила аз ҷумла ба соҳаи фарҳанг низ талафоти бузург аст. имрӯз барои аҳли санъати тоҷик, фарҳангиёни вилоят, мардуми соҳиб маърифати деваштич рӯзи гарону сангин, талафоти беҷуброн аст. марги беамон аз байни мо истеҳдёраро дарра буд ки ҳамаи моро андӯҳин сохт. Дамирбек Олимов ифтихори эстрадаи тоҷик чун барқи дурахшиду аз дилу манзили мо гармию рӯшноии мо ато намуду хомӯш гашт. аммо садою симояш ҳамешагӣ дар он мао гирифт, мақом ёфт. аз номи фарҳангчиёни ҷумҳурии вилоят ҳамдардии сабри ҷамъӣ ва падари бузургвори Дамирбек ва суловаи Олимовро иброз менамоям. ёдат ба хайр, шогирди азиз. алвидо, алвидо, алвидо. Дамирбек Олимов аз замони ба фаъолияти эҷодӣ шурӯъ кардан то дами вопасин барои рушду нумӯи санъати хеш ҷидду ҷаҳд дошт. ҳамеша эҷод мекард. сурудҳои навотозаеро пешкаши ҳаводорону мухлисонаш менамуд. бо ҳофизони номии устодони санъат Ҷӯрабек Муродов ва Афзал Шошодиев робитаи наздик дошт. ба хотири фарзанди мо, ба хотири додараки ман, ба хотири як ҷону ҷигари ман ҳаме котон хушоматед қадамотон бахш кудод. алвидо бачекам ҷойгат ҷаннат шавад. худо раҳмат кунад. гуфтӣ ки меравам ба Самарқанд назди ту, биллаҳ маҳалли найшакар наёмадӣ. дигар намегӯ. афсӯси бачаҷони мо, 100 дариқи фарзанди мо. алвидо, алвидо, алвидо. хушомадед. من امروز بسیار می‌نگارم از شما که وقتی خودتان دریا نداشته روزی جنازه فرزند من رو می‌کنم. 100 بار شکر از ما نگردد، از خدا گردد. دو امروز درباره یگان تاتمان نبیاد. بچه کم من شهر نداشتم بگم که یگان سخنی بد گفته که شنیدم که کار کرد. از دهنش فقط شکر بود. همه خیلی شد. چیکار کنیم؟ هیچ علاج نیست. برای همتون رحمت. یک من التماسم است که ممکن که من خطا باشد بچه که من بار اخیرام با کف کنی گوشه کنم. رحمتی کلام همتون. Дамирбек Олимовро дар масҷиди ҷомеаи марказӣ ба номи Абубакр Сиддиқи Ноҳии Деваштич ба хок супориданд. Дамирбек Олимов пеш аз ҳама инсони бомаърифат, бо таҳаммул ва дурандеш буд. оид ба сифатҳои некаш бисёр суханҳо гуфтан меарзад, аммо аз ҳиссиёти нобовард. нафаре ки дар дил орзуҳои зиёде дошт, онро бо худ бурд. Дамирбек Олимов ҳофизи шинохтаи эстрадаи тоҷик нақшаҳои зиёд ва орзуҳои амалӣ нашуда дошт ки нотамом монданд. шодравон Дамирбек Олимов дар синни 33 солагӣ ин дунёро тарк кард. орзуҳои хешро абадан бо худ бурд. садафсӯз ки имрӯз ин ҷавонмарди нотакрор, шахси эҷодкору фарҳангдӯст аз олам даргузашт. Дамирбек Олимов дигар дар байни наздикону пайвандон ва мухлисонаш нест. ӯ дигар барои мухлисонаш суруду тарона эҷод намекунад. нақшаҳои минбаъдааш амалӣ нагаштанд. аҳли кормандони телевизион ва радиои Танин аз марги ӯ сахт андӯҳгин буда ба наздикону пайвандон, дӯстону дӯсторонаш сабри ҷамилро хоҳон ҳастем. ёдат ба хайр бод. Дамирбек Олимов. یاران می روند در شماری به شماران می روند زندگی باقی است
یاران میروند در شماری به شماران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند بروی عاشق زین گلستان گل عذاران میروند آرزومندان به یادی روزی نیک روزی برف و روزی باران میروند آرزومندان به یادی روزی نیک روزی برف و روزی باران میروند آرزومندان به یادی روزی نیک روزی برف و روزی باران میروند تلاشی قطره از کناری چشم ساران میروند عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 میروند حافظان و شاعران مثل من در ردیفی 100,000 میروند عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 میروند زندگی باقیست یاران میروند در شماری به شماران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند از جهان بس نامداران میروند زندگی باقیست یاران میروند در شماری به شماران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند نام داره تا بی پایان دیرتر از جهان بس نامداران میروند از جهان بس نامداران میروند